نصيرآباد کان شيراد علي تنيو جي رپورٽ مطابق پاڪستان پيپلز پارٽي جي چونڊيل M P A Nawabzada Burhan Khan Chandio ۽ سندس فرزند جونيئر نوابزاده شبير احمد چانڊيو نصيرآباد جو دورو ڪيو. هنن ميزبان روشن علي شيخ جي دعوت تي نوناري محلا پهچي اتي عوامي ڀلائي لاء قائم ڪيل مفت لائيف ليبارٽري خدمتي اداري جو باقاعده افتتاح ڪيو. افتتاح ڪري دعاء خير گهري وئي. ان موقعي تي ڳالهائيندي M P A Nawabzada Burhan Khan Chandio چيو ته پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين جناب بلاول ڀٽو زرداري جي بهترين حڪمت عمليون سبب عوام ۾ خوشحالي جو واضح پيغام ملي چڪو آهي، پيپلز پارٽي پاران هاري آبادگار ڪارڊ ۽ ٻج ڦاڻ، زرعي سهولتون، بينظير انڪم سپورٽ ۽ گهر گهر اڏائڻ وارا منصوبا، بنيادي روٽي ڪپڙا اور مڪان واري نعري جو پروگرام جاري ۽ ساري آهي، انسانيت جي خدمت سڀ کان وڏي عبادت آهي، علائقي ۾ مفت طبي سهولتن جي فراهمي هڪ نيڪ عمل آهي، جنهن سان غريب عوام کي وڏو فائدو پهچندو، افتتاحي تقريب ۾ پي پي سٽي نصيرآباد جي صدر وسيم راجا شيخ، ايڊمنسٽريٽر عطاء الله ڇٽو، ڪائونسلر حاجي وزير ڦلپوٽو، حاجي محمد رفيق شيخ، بخش علي چانڊيو، بابو الطاف ڪانڌڙو، حافظ عاشق ڦلپوٽو، يوسف شابراڻي، عابد پنهور، شمن تنيو، حڪيم چانڊيو ۽ علائقي جي معززين سياسي توڙي سماجي اڳواڻن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ميزبان روشن علي شيخ پاران آيل مهمانن جو شاندار استقبال ڪيو ويو ۽ کين اجرڪن جا تحفا پڻ پيش ڪيا ويا. شهرين پاران مفت ليبارٽري جي قيام کي ساراهيندي چيو ويو ته اهڙن فلاحي ڪمن سان غريب.